اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص حريص عليكم بالمؤمنين رءوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم ما كان محمد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا يا أيها الذين آمنوا صلوا صلوا عليه وسلموا تسليما الله

গাউস কুতব আসবেন যত এ ধরা মোদের মুর্শিদ দনার শানে সলাত পেশ করে সবাই আল্লাহুম্মা জি মূষন সন্মেলো হাজির মোরা আশা علي رسوله الكريم وعلي سيدنا شيخنا مرشدنا العظيم عليه السلام وعلي أهل بيته الكريم عليهم السلام بسم الله الرحمن الرحيم ولما تم من حمله صلي الله عليه وسلم ستة أشهر علي مشهور الأقوال المرضية توفي بالمدينة المنورة الشريفة حضرت ذبيح الله المكرم أبوه صلي الله عليه وسلم وكان قد اجتاز بأخواله بني عدي من الطائفة النجارية ومكث فيهم شهرا سقيما يعانون سقمه وشكواه ولما تم من حمله صلى الله عليه وسلم على الراجح تسعة أشهر قمرية وان للزمان ان ينجلي عنه صداه حضرت سيده نساء العالمين امه صلى الله عليه وسلم ليله مولده حضرت ام البشر عليها السلام وحضرت ام ذبيح الله الاولى والثانيه عليهما السلام وحضرت ربة كليم الله عليه السلام وحضرت أم روح الله عليها السلام في نسوة من الحظيرة القدسية وأخذها المخاط فولدت سيد المرسلين إمام خاتم النبيين والنور المجسم حبيب الله صلى الله عليه وسلم نورا يتلقى سنا صلى الله عليه يا رسول الله وسلم عليكم يا حبيب الله وسلم علي اے میرے پا سول سالم نی ممدو حضرت مرشید کب لال سلمار دور دو সালাম নিন হজরত উমুল উমাম আলাই হাসালাম ও নার না তো সালাম নিন হজরত আহলে বাই শরীফ আলাই হিমুসালাম ও না গোলাম মোরা মোহতাজ আপনাদের আসালাম মালাই কুমিয়া রসুল্লা さ